أَمِنْهُم مَّن قَضَىٰ نَحْبَهُ وَمِنْهُم مَّن يَنتَظِرُ ۖ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا راستہ ہم کو شہادت کا بہت سے ملا عزم کتنا ہمیں زخم علی اکبر سے ملا خون کتنا ہمیں عباس دلاور سے ملا حوصلہ شیخ نمر بہت دلیر انسان ہیں جس نے تنہا دنیا کے خونخوار ترین خوفناک ترین ظالمانہ ترین اور درندہ خو ترین نظام کو جس عالم نے ببانگ دوہل گلی میں آ کر للکارا وہ یہ شیر مرد ہے جو ابھی آل سعود کی جیل کی سلاخوں کے پیچھے جسے سزائے موت سنائی جا چکی ہے پوری دنیا کے تشیعوں کا امتحان ہونے والا ہے شجاع ترین شیعہ اس وقت فرق نہیں پڑتا سید ساجدین علیہ السلام فرماتے ہیں فرق نہیں پڑتا کہ شیر پنجرے میں ہو اور زنجیروں میں جکڑا ہوا ہو یا آزاد ہو وہ ہوتا شیر ہی ہے اس میں کوئی فرق نہیں پڑتا شیر ہی ہوتا ہے یہ شیر مرد یہ دلیر مرد جس مکتب کا پیروکار ہے حقیقتاً عالم کا نام اگر جچتا ہے شیخ نمر کے ساتھ جچتا ہے اگر کسی کو کربلا کی روح کسی شخص کے اندر نظر آتی ہے کیا امکان ہے سعودی عرب میں ولایت کا نظام قائم ہو جائے اگر پاکستانی ہوتے ہزار توبہ کراتے سعودی عرب کے شیعوں کو توبہ کرو ہزار دفعہ کہ اس ملک میں تم نام لے رہے ہو طاغوت سے مبارزہ کر رہے ہو لیکن اسی سرزمین کے اوپر یہ شیر مرد نکلتا ہے اور اکیلے اس حکومت کو اس فاسق و فاسد حکومت کو جو دنیا کی سب سے زیادہ صفاق ترین حکومت ہے غیر انسانی حکومت اس کو آ کر للکارتا ہے لا نخاف الموت ونعشق الشهادة وسنبقى ندافع عن المعتقلين الماضين والحاضرين ونقف معهم وما عندنا مانع نعتقل وياهم بل ما عندنا مانع يسفك دمنا من أجلهم والدفاع عنهم وسنبقى أشد وأعظم نتضامن مع البحرين أهلنا في البحرين لو لم يتدخل الجيش السعودي ولا ذرع الجزيرة لكان واجبا علينا أن نقف وندافع عن شعب البحرين وهم أهلنا فما بالك الجيش السعودي هو الذي يشارك في القمع والقتل وهتك العرض وسلب المال لا بالعنف ولا بشيء بإرادتنا بإيماننا بثباتنا بصمودنا تنهزم كل عنفوانكم ينهزم عدنا إرادة نقاوم ظلمكم وجوركم ولن نتنازل أقصى ما تفعلون هو الموت مرحبا بالشهادة في سبيل الله لن تنتهي الحياة بموت الإنسان تبدأ الحياة الحقيقية بموته إما نعيش على هذه الأرض أحرار أو نموت في باطنها أبرار لا خيار لنا غير ذلك فنحن نتولى الله ورسوله وأهل بيته بس ما نتولى حاكم أبدا لا ولاية لأي حاكم علينا مهما كان السلطة لا تعطي الولاية ولا تعطي شرعية للولاية الولاية من الله شرعيتها من الله هي جعل من الله ولا يجعل الله الولاية لظالم لا ينال عهد الظالمين احنا ما عندنا ولا لدول اخرى ولا مرجعيات اخرى ولا لهذا الوطن ما هو هذا الوطن من الوطن النظام الذي يظلمني النظام الذي يسلب مالي يسفك دمي ينتهك عرضي ما هو المقصود من الوطن النظام لو الاسره الحاكمه لو التراب ما ادري شنو الوطن الولاء لله بس أعلننا نعلن أن ولانا لله لا لآل سعود ولانا لله لا للوطن
ولا أنا لله لا لأي دولة أخرى، ولا أنا لله ومن جعله الله وليا بس.